السلام علیکم میرے پیارے ویور، تہاݙا کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ امید کرینداں کہ خیریت نال ہوسو، اساں وی خیریت نال ہیں۔ اساں تہاݙے بھرا محمد یعقوب گبول، تساں ساݙا چینل ݙیہدے پیو گبول ولاگ ڈی جی کے دے نال۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ تے اساں ایں ٹائم اپݨے دوستیں کنے کوٹ چھٹے ڳئے ٻیٹھے ہیں، تھوڑی جئی گپ شپ لئی ٻیٹھے ہیں۔ تے اساں انہیں کوں نال ملا کے کوئی رونق وی سݨدے ہیں۔ پھردی نہیں تصویر۔ انہیں کوں ݙسایا ہیسے کہ اساݙا اے چینل ہے گبول ولاگ دا، انہیں کہ چلو ݙو چار منٹ ٻیلی اساں تہاݙے نال ٻٹ کھاپی لیسوں، تہاݙے نال ٻٹ کھاپی لیسوں۔ تے اے بس سارے عمر بھائی ٻیٹھے نی، کسر الاوݨ کنوں چپ نہیں تھیندا، بعد نہ لا سڳدا توں۔ تیکوں ݙسدی نہیں پئی میری ویڈیو بݨدی پئی ہے۔ مطلب اے ݙسو، ہک سبحان اللہ پڑھݨ نال جنت ملی کشے کوئی نہیں، اتوں ملی وصول کشے کوئی نہیں تھئی، لیکن جوان ٹرین تھیا ٻیٹھے وے۔ اساݙی ہر بھرا ریکویسٹ ایہا ہوندی ہے دوستیں کنے، یوٹیوبر کنے کہ اساݙے چینل کوں سبسکرائب کرݨے، لائک کرݨے اور شیئر کرݨے۔ نال ہک گھنٹی والا بٹن کھڑا ہوندے، اونکوں وی دبا چھوڑݨے۔ ایں طریقے دے اتے گھنٹی وڄاوݨی ہے کہ کوٹ چھٹا سارا ہلا کے رکھ ݙیوݨے۔ نال سئیں ہک مولوی صاحب۔ پاݨی اساں کیوں ملدا نہ آئی۔ سامان بݨا ویرا، اے 3 توں 4 ݙینہہ دا سارا سامان ہے۔ تھوڑا کھاؤ عالیشان بھائی، لازمی تاں کائنی۔ اساں نہیں کہ اساں کھاؤ۔ ہاں۔ اے تاں اللہ دا بندہ، اساں تیکوں نہیں کھا، توں اتنا روٹی کھا، بھاجی کھا، ایہو ہوندے۔ ہاں، ݙوݙو پیا ہوئے۔ اپݨے ڈھڈ کوں ݙیکھو، اساکوں ݙیکھو والا۔ ہاں۔ ظلم دیکھو جاری ہے۔ ہاں۔ میں پاݨی پیتی ٻیٹھا تو۔ ہاں۔ بس سم ڳیو۔ ماشاءاللہ۔ اڄ دا ݙیہاڑا کڈھ دو، کجھ نہ ہوئے تھیندا۔ ہاں۔ سݨی، پچھے گودا ویڈیو میری وائرل تھیندا رہ ڳئی، توں ڳیو پیا تھا۔ ہاں۔ ہک نا او سارا ہک نال ٻیٹھا مسمانی، ہک تے انہاں دے کوں رکھی ہم۔ سودا وٹا کریندے پیو۔ اللہ معاف کرے، انہاں دے کوئی پنج چھ ہک دو مختلف بندے دے ہن۔ اڄ ہک کوں چھی ٻئے کوں رکھی ہم۔ کیا؟ شکر ہے۔ اے ظلم پیا کیتا سی بھائی یار، اے ظلم کیتا سی، پاگل تھی ڳئے۔ اے کیا ہے؟ اے مول صاحب، او بھلائی وے۔ اے کوئی او جڑی کیا ہوندی ہے؟ اندھا، اندھا، اندھا۔ تھوڑا دیہات والے پاسے نظر مارو۔ ہاں، اے نا ڈاکٹر ہے۔ صحیح ہے۔ توں آکھے نے جڑا نا، توں جڑا نا اے کھیرݨی کھا، میں بیمار۔ میں تاں اندھا واں، کھیرݨی کینجھی ہے؟ اے چٹی ہوندی ہے۔ میں اندھا واں، چٹی مطلب کینجھی ہے؟ اوں والا ہتھ چا کے ݙے، جی بگ ݙٹھی ہے۔ توں ایاں بگ والی کوئی بھولوں ݙسدی ڈاکٹر آ۔ میں نا، میں اندھا واں، والا ہتھ چا کے ݙے۔ اوں میں ہتھ پھریندا پھریندا اتنا دا، ایسی ایسی وݙی ہے اپݨا آپ۔ میں اے ڳالھ بھی وہی ہے۔ اے اپݨے آپ کھاؤ گے نا۔ اچھا، چپ کر، وہ جڑا کم کر گیا، تو والا جڑی حسن دیو مثال سݨائی ہے نا۔ حسن مثال نہیں نا۔ کیڑھا چھوہر؟ ملے کے پمپ تے کھڑا ہوں۔ عمر۔ مولانا صاحب، کیا ٻیٹھے کرن سئیں؟ میں آئس کریم کھاندا ٻیٹھاں۔ کھیرݨی تے تاں کوئی مثال سݨائی نہ میں کرے۔ اچھا، او کھیرݨی ہے سئیں؟ ہاں، او کھیرݨی لڳدی، میکوں لڳدا ایویں وے۔ اے شربت نہیں پیندے، نال شربت پیو سئیں۔ ہاں؟ شربت جو میں گھوڑا ݙسدا تیکوں۔ ہاں، ݙیکھ۔ لیکن او کھاوے، نہیں یار۔ جان توں نہ کھاندا۔ بڑی بس ہے۔ تیرا نصیب مارے ہوئے میرے یارا۔ پاݨی پی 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 نہ نکل ڳیا۔ ماشاءاللہ سئیں، اللہ سئیں عمر کوں لال کنوار ݙیوے۔ آمین سائیں۔ ہاں۔ ہک بندے دی جیڑھا نا، بندہ شادی کرے جیڑھا، او رن جیڑھی شادی کرے نا، او بندہ مر پوے۔ بندہ مر پوے؟ ہاں، پئے۔ اچھا۔ جیڑھا کرے، او پئے مر پوے۔ ترے چار نال تاں کیتی ہوئی ہے۔ تے آخر دے اتے ہک پچھے جیڑھا نا ݙو ݙیر آ ڳئے نا، تے او پئی پٹے نہیں بھائی چھوڑی۔ بھائی آپ ہی پٹے؟ ہاں۔ او آکھے، بھائی رو نہ، اساں ݙو ٻیٹھوں، جیندے نال نکاح کرݨی اساں حاضر ہوں۔ صحیح ہے۔ او پچھے میں ہتھ رکھے، میرا ڈنڈا روے، ݙوہیں دے ہتھ۔ یار، میرا ڈنڈا روے، پورا محلے دے ہتھ۔ محلے والی ڳالھ چھوڑ ݙے۔ ہاں پیارے ویور، امید کروں کہ اساݙی ویڈیو اچھی لڳی ہوسی۔ اساں ایں ویڈیو دے اختتام تے اساں اپݨے پیارے یوٹیوبر، پیارے ویور، پیارے دوستیں کنے اجازت منگدے ہیں۔ انشاءاللہ نیکسٹ ویڈیو اچھی گھن کے آسوں۔ ایں اختتام دے اتے اساں منگدے ہیں اجازت۔ اللہ تہاکوں خوش رکھے، وسدے رہو۔ اللہ حافظ۔